السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، ہݨے میکوں اطلاع ملی ہے کہ صابر حسین جروار دے اتے قاتلانہ حملہ تھیے مسجد دے سامݨے، شاہ صدر الدین تھاݨے دے ایریے دے وچ۔ اس ٹائم او زخمی ہسپتال دے وچ ہے، لیکن خطرے توں ٻاہر ہے۔ بچ ڳئے، اللہ پاک کرم کیتا ہے، بچ ڳئے، اللہ پاک اوکوں سلامت رکھے۔ اڄے مزید تفصیل کونی آئی، مزید تفصیل آوݨی ہے۔ ݙو چار دوستاں نال میں رابطہ کیتا ہے، ساری تفصیل آویسی نا کہ ایندے تے کئیں حملہ کیتا ہے، کئیں حملہ نہیں کیتا، حملہ آور کون ہن، کتنے بندے ہن، اے ساری تفصیل اڄے دوستو آوݨی ہے۔ میں آکھیا دوستاں دے نال اے خبر میں شیئر کر چھوڑاں، جیڑھے باقی تفصیل آسی، ڈیٹیل آسی، او میں علیحدہ تہاݙے نال شیئر کریساں۔ صابر حسین جروار ہک نہایت ہی اچھا آدمی ہے۔ میں اڳے وی ہک ویڈیو بݨائی ہئی کہ اللہ بخشے بصرے مریڑی کوں، اس ویلے او زندہ ہئی، تاں اس ٹائم we اس بھرپور کوشش کیتی ہئی اس راضی نامے دے اتے، جیڑھا راضی نامہ نہیں تھی سڳا۔ وت میں ہک ٻئی ویڈیو بݨائی ہئی، دوستاں کوں پتہ ہوسی کہ مریڑی خاندان دے ݙو ٻچے جیڑھے پل شیخاݨی توں اسلحے سمیت انہاں نپے ہن، صابر جروار انہاں کوں وی چھوڑ ݙتا ہئی۔ مجموعی طور تے صابر جروار ہک اچھا آدمی ہے تے مثبت سوچ رکھݨ والا ہے، منفی سوچ دا مالک او نہیں۔ اللہ پاک ایجھے بنداں کوں سلامت رکھے جیڑھے اچھے کردار دے مالک ہون۔ اے رشتہ دار بھی ہے اپݨا غفور خان بھوکی ہوݨی دا، سیف اللہ جروار دا۔ اے سارا ہکو گھرانہ ہے، ہکا فیملی ہے۔ تے اللہ پاک اس کوں سلامت رکھے۔ اساں اس دی صحت واسطے دعا منگدے ہیں۔ تے مزید جیڑھے دوستو کوئی تفصیل آندی ہے میرے کول کہ ایندے تے کئیں حملہ کیتا ہے، کون ہے، کتھی ہے، جیڑھے میرے کول پوری تفصیل آویسی دوستو، او وت میں تہاݙے نال بعد وچ شیئر کریساں۔ جیڑھی ہݨ تازہ اپڈیٹ آئی، او میں دوستاں دی خدمت وچ شیئر کر ݙتی۔ کل ملسوں انشاءاللہ اسے موضوع دے اتے ٻئی ویڈیو نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔